السلام علیکم دوستو، میں تہاݙا میزبان آصف فراموش، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل سٹار پوائنٹ۔ دوستو، سب توں پہلے تاں تمام دوستاں کوں ماہ رمضان دی مبارک ہووے۔ ماہ رمضان دا آغاز تھی چکا ہے، رحمتاں اور برکتاں والے مہینے دا آغاز تھی چکا ہے۔ اڄ ماہ رمضان دا پہلا روزہ ہے۔ دعا کریندے ہیں کہ اللہ پاک تہاکوں ساریاں کوں اپݨی حفظ و امان دے وچ رکھے اور تمام دوستاں دے کاروبار، مال و جان وچ برکت عطا فرماوے اور تمام پریشانیاں اللہ پاک دور فرماوے۔ تے ایندے نال ہی اڄ میں تہاکوں ہک ایجھیں ڳالھ سݨاوݨ لڳاں، تھل دے ہک ایجھیں کردار دے بارے تہاکوں میں ݙساوݨ لڳاں۔ یقیناً اوں کردار دے بارے سݨ کے تساں ہک دفعہ حیران ضرور تھی ویسو۔ میݙی کوشش ہے کہ ماہ رمضان دے وچ اچھیاں اچھیاں ویڈیوز بݨا کے اپلوڈ کیتیاں ونڄن۔ ٹائم we جیڑھا ہے نا، او وی بہترین انداز گزرے۔ دوستو، تھل دے وچ ہک ملک غلام قادر ہئی، اوکوں لوک سݙیندے ہن قادو کرلی۔ غلام قادر دا قد ہی چھوٹا ہئی تے او بڑا دبلا پتلا جیہاں ہئی، ایں پاروں او پورے وسیب دے وچ مشہور ہئی قادو کرلی۔ لیکن قادو کرلی تھل دا ہک ایجھیاں کردار ہئی، ہک او عظیم انسان ہئی، جیندے بارے شاید ٻہوں گھٹ لوگاں کوں پتہ ہے پیا۔ اوندا ہک معمول ہئی کہ او لوگاں دے ݙکھ سکھ دے وچ ونڄ کے شریک تھیندا ہئی۔ وسیب پورے دے وچ کتھائیں وی کہیں دی شادی ہووے ہا، کوئی خوشی ہووے ہا، کوئی غمی ہووے ہا، تاں اوندا ہک اپݨا معمول ہئی، او ہر کہیں دے ݙکھ سکھ دے وچ شریک تھیندا ہئی۔ لیکن اوندا ہک سب توں وݙا جیڑھا معمول ہئی، او اے ہئی کہ اوکوں اگر علاقے دے وچ تھیوݨ والی کوئی شادی دے اتے اگر اوکوں نہ سݙیا، تاں او اوندا ہک معمول ہئی کہ جیلے اوکوں کوئی شادی تے نہ ہی سݙیندا نا، اوکوں اللہ تعالیٰ بڑا وسیع رزق عطا کیتا ہئی۔ اوندے کولوں مال ݙنگر ٻہوں ہئی پیا، بھیݙاں اوندے کولوں بڑیاں ہن، ٻکریاں اوندے کولوں بڑیاں ہن۔ جیلے اوکوں کوئی شادی تے نہ سݙیا نا، تاں او اپݨے نوکر کوں سݙ کے ݙو ترے ٻکریاں یا بھیݙاں کھول کے او وی گھن گھنیا نال، نوکر کوں وی نال چا رلاویا تے شادی والے گھر والے پاسے ٹر پویا۔ جیلے پہنچ ونڄیا نا شادی والے گھر دے نزدیک، آپ ݙو ترائے کلے جیڑھا نا، او پرہاں کھڑو ونڄے، نوکر کوں او بھیݙاں یا ٻکریاں جو وی گھن کے آندا ہئی، او ݙیویا چا، اوکوں آکھیا، ونڄ، جیڑھا شادی دا مالک ہے نا، جیندی شادی ہے، اوکوں سݙ کے، اگر بیٹا ہے تاں اوکوں آکھ بھئی اے ملک قادر بخش دی طرفوں، قادو کرلی دی طرفوں اے میݙے بیٹے دی سلامی ہے، اے بھیݙاں یا ٻکریاں جو وی ہووے ہا۔ اگر بیٹی دی شادی ہووے ہا تاں آکھیا اے میݙی بیٹی کوں ݙیوائے چا۔ ہݨ نوکر او ٻکریاں یا بھیݙاں چھک کے تے شادی والے کوں سݙیا، اوکوں آکھیا بھئی ملک غلام قادر تہاکوں سلامی ݙیندا پئے تے اے بھیݙاں یا اے ٻکریاں اوں بھیڄین کہ اے میݙے بیٹے یا بیٹی کوں ݙیوائے چا، انہاں دی سلامی ہے۔ تاں شادی والا بڑا شرمندہ تھی ویا، او ول ٹر پویا اݙائیں ملک غلام قادر والے پاسے۔ او ونڄ کے آکھیا بھئی ملک صاحب، تساں مہربانی کرو، تشریف گھن آؤ اڳاں، تساں اتھاں کیوں کھڑو ڳئے ہو؟ تاں او اڳوں نا اوندا ہک معمول ہئی، اوندا ہک جیڑھا نا انداز ہئی، او آہدا ہئی کہ یار اساں تہاݙی روٹی دے بکھے ہاسے، تساں ساکوں شادی تے نہیں سݙا۔ میݙے جو اپݨے بیٹے یا بیٹی دی شادی ہئی، تیں میکوں شادی تے نہیں سݙا، میں روٹی دا بکھا کونا ہمی، بس اے ٻکریاں میݙی دھی کوں ݙیویں چا تے میں ویندا پیاں۔ او بڑا نا اپنائیت نال ناراض تھیندا ہئی۔ او شادی والا شودا بڑا شرمندہ تھی ویا، او آکھیا، بھئی ملک صاحب، میں تاں نائی کوں بھیڄا ہئی، اوں شاید بھل ڳئے تہاکوں کارڈ ݙیوݨا۔ تاں او اڳوں بڑی معصومیت نال آہدا ہوندا ہئی کہ اے نائی صرف بھلدے ہی ساݙی پاروں ہن۔ تاں او ول شادی والا بڑا منتاں ترلے کر کے نا، او قادو کرلی کوں شادی تے لے ونڄے، بڑی اچھی جگہ تے ٻلہاوے، اوکوں اچھا کھاݨا کھلاوے۔ لیکن او اوندا معمول ہئی کہ او شادی کوئی چھڑیندا نہ، ایں پاروں نہیں چھڑیندا کہ او صرف روٹی کھاوݨ ویندا ہئی، بلکہ اوندے اندر ہک اے جیہاں جذبہ ہئی، ہک لوگاں نال او مل جل کے رہندا ہئی، او ہر کہیں دے ݙکھ سکھ اچ شریک تھیندا ہئی۔ اور او تاں جݙے ویندا ہئی، او ݙو ترے بھیݙاں ٻکریاں نال پکڑی ہی ویندا اور ݙے کے آندا ہئی شادی والیاں دے گھر۔ تاں ایں ڳالھ کرݨ دا مقصد اے ہے کہ اڄ ساݙے ایں علاقے دے وچ، اڄ دے دور دے وچ قادو کرلی جئیں کردار دی ضرورت ہے، جیڑھا لوگاں دے ݙکھ سکھ اچ شریک تھیندا ہئی۔ لیکن اڄ اساں جیڑھے پاسے وی نظر مرینے ہیں، ساکوں کݙاہوں کوئی قادو کرلی نظر نہیں آندا۔ ایندے نال ہی اساں تہاݙے کول منگسوں اجازت۔ اللہ نگہبان۔